سلام دوستا، خوبین؟ خدا کنه که خوب، جور، صحتمند باشین. شما رو خوش آمدید موگیم در ای ویدیو خو. خب دوستا، کسایی که نو ده چینل از ما میاد، ده چینل ما استه، لطفاً سبسکرایب، لایک، کامنت از یاد شمو نره. خب دوستا، قسمی که مینگرینین ما، برنامه از ما برنامه آشپزیه. ده ای ویدیو خو ما آشپزی ندرم، ما خانه جور کده، خانه جور منی گرس. ما خواستم که امی رم همراه شما شیر کنم. مثلاً خانه آدم می‌خره یا جور مونه، یک خوشحالی دره، امی خوشحالی ره همراه شما گفتم شریک کنم. خب دوستا، خانه رم البته مو یک 3 سال پیش خریده دیم. ایره همسایه داخل شی بود، همسایه می شیشتک، دیگه همسایه منی که بور شده، مو دیگه تصمیم گرفتی که کلان کنی، کچه کنی، جور کنی. طرف شی خیلی خوب جای داشت، پشت سر، ساید خانه، بغل خانه خوب جای داشت. دیگه امی ره خواستی که کلان کنی. اینالی هم اقدام کده، جور کده، تا ای حد رسیده. ایرم گفتم همراه شما شیر کنم، خدا کنه که خوش شمو بایه. خب دوستا، اینالی اینجا مینگرینین که خانه از مو از اول که جور کده تا ای حد رسیده. دیگه داخل بیرون شی کار شی خلاص شده، فقط حیاط شی، بیرون پیش خانه کارایش زیاد منده. البته داخل خانه خدا شکر تا بال را کارش منده، ولی کم منده، زیاد نمنده. وقتی که جور شد، با امید خدا را بازم ویدیو می‌گیرم، ویدیو جور مونم، همراه شما شیر مونم که مو ده انگلیس مثلاً افغانی یک خانه می‌خره، جور مونه، دیگه ده چی رویش می‌خره، چی رقم جور مونه. خب البته افغانی های از مو که استیم همه مهمانداریم، خدا شکر. هر قدر که خانه کلان باشه، امو قدر مهمان داریم، امو قدر بازم بخش از مو افغانی ها که استه ریزگی مونه دیگه ده وقتی که مهمانداری کنی. خب دوستا، دیگه ده انگلیس یا مثلاً اینجا که استه خانه کسایی که می‌خره که طرف شی جای داشته شه، پشت سر شی جای داشته شه، خانه که هر قدر ریزه باشه، البته دیگه قیمت خانه که پایینه، وقتی که آدم که جور مونه، دیگه قیمت خانه خیلی بال موره. به مو خاطر مردم می‌خوایه که خانه که می‌خره طرف شی یا پشت سر شی جای داشته شه، خوبه که خانه کلان کنه، قیمت خانه خیلی خوبه، قیمت خانه خیلی بال موره دیگه. خب دوستا، خانه از ما البته تا ای حد رسیده. دیگه از او بعدم با امید خدا را ما پسه ویدیو منم، در شما نشان میدیم. دیگه قاف خانه را که مینگرین اینجی دیگه فلور هیتینگ کده. امی کسایی که خانه نو جور نه، از قاف شی می‌گیره، پایپ کشینه، خوب گرم میه. دیگه طبقه بال شی که استه رادیاتور شفاش سخت بنه البته. خب دوستا، خانه از مو ده ای حد رسیده که یعنی دیگه دروازه ورسی بیرون شی شنده شده. یعنی زنجی که استه تا اندمی ورسی که انگوره یا همو سفید چیز همسایه یعنی پایینیشه، یعنی پایایش هم زیده، تا هنوز کبال پلاستیک پیجه. خب دیگه پیشای خانه دیگه وضعیت خیلی خرابه، هنوز خیلی کارش زیاد منده بیرون شی. داخل شی نزدیک به جور شدویه. یعنی دروازه اوله یک ریزه دالیز اینجی میشه، پورت موگه اینجی ده انگلیس. یعنی هم دیگه دالیزه. دیگه اینی رازینه طرفی اتاقای بال موره. یعنی مستقیم طرف آشپزخانه موره. یعنی دست چپ سالونی مهمانخانه یه. یا ماشاءالله کټه سالونه، وسایل کل دروازه مروازه پایینیش هنوز شنده نشده. دیگه این سقف خانه. بخشش باشه، کامرا گیریم کم شور می‌کنه. دیگه اینی مستقیم آشپزخانه میشه. اینی دیست راست داره خانه نشیمنه. سقف ازیش دیگه نقشه جور کده. دیگه یعنی یک راه دیگه از اینجا علایده که ایش طرفی حمام ماره می‌بره، حمام پایین. حمام اینی طرفه. یعنی ایشم که است یک دستگاه برای فلور هیتینگ که خانه از خواب شی گرم موشه. پس دستگاه شی سخت کده، دیگه وسایلش منده. یعنی حمام هم دیگه کاشی قچرایش فقط شده دیگه، قاف شی تبل نشده، شاور فقط سخت شده دیگه، چیزایش منده دیگه. اینیم که آشپزخانه موری اینجی تازه رنگ روغن شروع کده که رنگ مونه گرس. یعنی دروازه روبروی که است طرف بیرون حیاط موره. یعنی آشپزخانه، آشپزخانه ماشاءالله کټه آشپزخانه. اینی که است طرف حیاط داخله. منی گاردونی خیلی کار ازی زیاد منده دیگه. و از آشپزخانه که ای دور موری بازم یک اتاقه. یک دونه ورسی اتاق خواب. باز اینجا یک اتاق است، بخش انباری. ریزه اتاق تاریکه، داخل برق مرق از اونا سخت نشده. یک اونمو دروازه شم داشته دیگه، یا هیچ کلا دروازه مروازش منده. خب، بینی که طرفی اتاقای بال موری که تازه یک دیست رنگ زیده دیگه، رنگی دروازه شی رنگ خود زی دومیش منده. دروازه بالشم داشته و رنگایش منده فقط دیگه. قاف شی هنوز کار شی منده، کار شم خیلی زیاد منده فعلا. اینیش یک دونه اتاق اینجی، اتاق خواب. اتاقایش ماشاءالله کلان کلان اتاقایه. باز اینیش که موری دیگه اتاقه. از یک است یک حمام ده داخل خود دره. اینی دروازه شه. شاور اینجی دره، تازه شم داشته دیگه. پاککاری شی، کارای شی کم کم میشه منده، زیاد کامپلیتلی خلاص نشده. خب، از اینجی که پس بوری ده هال. اینجی که باز موری سه دنه اتاق یک طرفه، یک مستقیم، دو دست چپ، دست راست هم حمامه. خب، یعنی اتاق اولی که استه هم یک دنه اتاق، یک کرسی داره، دیگه کرسی نداره. دیگه یعنی اتاق دویمیه که رنگایش فقط هر کدام شم داده. خب، ایشتر داشته، اینیشم دو ورسی داره، اینیشم ماشاءالله خیلی کلان اتاقه. خب، اینیشم که استه دیگه اتاقه، هر اتاق یک یک رنگ داده. ایشته یک سطل رنگ را که بخشی رنگ کدون شی. خب، یعنی دست راست که گفتم یک دنه حمام دیگه یه که ایشی هم شاور ماورش سخت کده. بعد شی دیگه کارای کم توش منده. خب دوستا، قسمی که گفتم که خانه که نو جور نه، ده انگلیس کلان شی پایینیش را البته از قاف شی گرم موشه. دیگه طبقه بال قاف شی نمی‌تونه که کنه از این رادیاتور ساخت نه. پایینیش را از قاف شی پایپ تیر نه، پایپ کشی نه، خیلی خوب گرم میه. خب دوستا، شمو را تا دیگه ویدیو را به خدای پاک میسپارم. خدا یار و نگهدار شین.